مان ڇا پيو ڳالهايان، يقين ڪري نه، هو گهر واريء کي چوي ٿو ته سائين ڳالهه ته ٻڌو، توهان موٽا ٿي ويا آهيو. ته زال چيس ته مان ماء ٿيڻ واري آهيان. ته وري زال چيس توهان به موٽا ٿي ويا آهيو. چي مان پيء ٿيڻ وارو آهيان. اهڙو ڪنو ماڻهو آهي. ڏاڏي ويٺي هيس گهر ۾، ڏاڏي ويٺي هيس. چي ڏاڏي تون مون سان ايڏو پيار ڪندي آهين ڇا؟ چي ها ابا مان ته سڀني سان پيار ڪندي آهيان. چي توهان پوء وات جون باداميون مان کي ڏيندا آهو؟ چي پٽ ان جي ڪري ڏيندي ته مانء ته مون کي ڏند ڪونهن، باداميون چوسي توکي ڏيندي آهيان. ايڏو بيڪار ماڻهو آهي. اڇا سائين مان توهان کان ناراض آهيان سائين. ڌوڙ وجهي ڇا تي ناراض آ وري. منهنجو چاچو گذاري ويو توهان هتي جنازي تي نه آيو. اڙي ها يار اهو واقعي. ڇو نه آيو منهن ڏسڻ به نه آيو. سائين اصل ۾ ڇا آهي ته مون کي ڏٺي نه وڻندو هو. پاڻ سامهون ايندو ته مان گهٽي مٽائي ويندو هوس. اڇا ڳالهه ٻڌ توهان جي چاچي کي ٿيو ڇا هو مئو ڪيئن؟ ڪجهه نه سائين چڱو ڀلو هيو. ها ٻڌايو ها ڪيئن؟ رات جو ستو. هاء هاء صبح ڏٺئي. نه نه صبح جو اٿيو وري. اٿيو؟ ها. پوء مئو ڪيئن اهو ٻڌاء. صبح جو اٿيو چيائين مون کي گرمي ٿي ٿئي وينجهان. ها. بس هڪڙو پير ائين واش روم ۾ رکيائين. هاء هاء ترتي پيو ڌڪ لڳس مغز ۾ مري ويو. نه سائين نه وينجهي نڪري آيو. ته مئو ڪيئن ڀلا؟ اهو ئي ته ٻڌايانو ٿو نه. ها ڀلا. ٻاهر نڪتو چي اڃا گرمي ٿي ٿئي پکو هلايان. جيئن بس جيئن بٽڻ آن ڪيائين. ڪرنٽ لڳس مري ويو. نه نه بٽڻ آن ڪيائين پکو هلي ويو. ته مئو ڪيئن اهو ٻڌاء ڌم ڌڻيء ڪڏهن حوالي ڪيئي مئو ڪيئن؟ اهو ئي ته ٻڌايانو ٿو نه. ها اهو ٻڌاء. ٻاهر نڪتو روڊ تي. ها. جيئن جو نڪتو سامهون ٽرڪ پئي اچي. ۽ سامهون ٽرڪ آئي ڌم ٿي ويو. نه نه گذريل ڀرسان. ڇا ڪيان مان هن ماڻهوء کي يقين ڪري وڏو بيزار مان کي ٻڌاء ته مئو ڪيئن ڳالهه ختم that's all in put and out put. سڀ نان ايجوڪيٽيڊ ويٺا آهيو. ماشاءالله لکيل پڙهيل آهيو نان ايجوڪيٽ معنيٰ لکيل پڙهيل. اهو ته ٻڌايانو ٿو نه سائين. چي ساڳ پالڪ کائڻي آ مونکي. ۽ پوء اها آخري پالڪ. بس ساڳ پالڪ جيئن اڳيون رکيسين ته هڪڙو گرهه وڃان کاڌئين. ها اٽي آه. نه نه ماني کائي ويو سڄي. ماني کائي ويو. مئو ڪيئن اهو ٻڌاء مئو ڪيئن. سائين بس چئين ته مونکي رات جي مانيء ۾ بسري کائڻي آ. ها. بسري کائي پچائي رکيسين اڳيان. ها. جيئن جو بسري هيئن کاڌئين. ۽ پر اها آخري بسري آ. نه نه سڄي کائي ويو. ته مئو ڪيئن علي محمد مئو ڪيئن محمد علي مئو ڪيئن. سائين آهستي آهستي به ياد ٿو اچي نه 15 سال اڳ ۾ فوت ٿي ويو. ويلي ري اها به اڳي واري هاڻي ٿو ٻڌائي. ها نه سائين. يار وڏو بيڪار ماڻهو آ. جيستائين ياد اچي. ها ها يقين ڪيو هاڻي ڪوچ ۾ اچون پيا موري ۾ گاڏي اچي بيٺي ان تي لکيل هو ننڍو 10 وڏو 20 ان کي 30 ڏنئي چي ٻئي مڪس ڪري ڏي. اڙي پڪوڙا هڻ لعنتيء ايڏو بيسرو ماڻهو آ ايڏو بيسرو. اڇا پنهنجي ڳالهه نه ٻڌائجانء. ها. دبئيء وياسين، جهاز ۾ ويٺاسين، ايئر هوسٽس اعلان ڪيو ته هتي توهان کي گهر جهڙو ماحول ملندو. هي اٿي بيهي ڪري چئي پيو، هتي مان ٿانو ٿورو ئي ڌوئيندومانو. پاڻ به اهڙو، جيئن نئين نئين شادي ڪئين، زال چيس، سائين ڳالهه ته ٻڌو، مون کي ٻه اهڙا لفظ ٻڌايو، جنهن سان هڪ سان مان خوش ٿي وڃان، ٻئي سان منهنجو موڊ خراب ٿي وڃي. چيائين، تون منهنجي زندگي آن. ته هن ڏند پٽيا. چيائين، لعنت آ اهڙي زندگيء تي. پنهنجي ڳالهه نه ٻڌائجانء. پنهنجي ڳالهه نه ٻڌائجانء. جيئن هن شادي ڪئي، شاديء رات جيئن اندر ويو، ڪنوار چيس ته دروازو ته بند ڪر، ٻاهرون ڪڙو ڏئي هلي ويو. ڪنا ماڻهو مون ڇا ڪيو؟ يقين ڪريو پهريون دفعو ڪراچيء ۾ جيئن اچي پهتو، انهي ڏينهن تي 14 آگسٽ هئي، حبيب بينڪ کي سينگارين ٿا. اتي بيهي چوي ٿو بابا پٽ جي اولاد هجائي، بابا پٽ جي اولاد هجائي. سائين پٽ تي ياد آيو، هن جي پٽ ڏي آيا سياستدان اليڪشن جي دور ۾، هن کان پڇيائون ته بابا تنهنجو پيء پيپلز پارٽي ۾ آهي يا نون ليگ ۾ آهي؟ چيائين بابو باٿ روم ۾ آهي. بابا ايڏو بيڪار ماڻهو لکيل پڙهيل اٿو، سکر جو وڏو لکيل پڙهيل اٿو، گٽر ۾ همراهه گٽر.